أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل. حرفا الاستفهام الهمزة وهل، لهما صدر الكلام، وتدخلان على الجملة اسمية كانت نحو زيد قائم أو فعلية نحو هل قام زيد، ودخولهما على الفعلية أكثر، إذ الاستفهام بالفعل أولى. وقد تدخل الهمزة في مواضع لا يجوز دخول هل. فيها نحو أزيدا ضربت وتضرب زيدا وهو أخوك، وأزيد عندك أم عمرو، وأومن كان، وأفمن كان، وأثم إذا ما وقع. ولا تستعمل هل في هذه المواضع، وهاهنا بحث. فصل. حروف الشرط إن ولو وأما، لها صدر الكلام، ويدخل كل واحد منهما على الجملتين اسميتين كانتا أو فعليتين أو مختلفتين. فإن للاستقبال، وإن دخلت على الماضي نحو إن زرتني أكرمتك، ولو للماضي، وإن دخلت على المضارع نحو لو تزورني أكرمتك. ويلزمهما الفعل لفظا كما مر أو تقديرا، إن أنت زائري فأنا أكرمك. واعلم أن إن لا تستعمل إلا في الأمور المشكوكة، فلا يقال آتيك إن طلعت الشمس، بل يقال آتيك إذا طلعت الشمس. ولو تدل على نفي الجملة الثانية بسبب نفي الجملة الأولى، كقوله تعالى: لو كان فيهما آلهة إلا الله لفسدتا. وإذا وقع القسم في أول الكلام وتقدم على الشرط، يجب أن يكون الفعل الذي يدخل عليه حرف الشرط ماضيا لفظا، نحو والله إن أتيتني لأكرمتك، أو معنى، نحو والله إن لم تأتني لأهجرتك. وحينئذ تكون الجملة الثانية في اللفظ جوابا للقسم لا جزاء للشرط، فلذلك وجب فيها ما وجب في جواب القسم من اللام ونحوها، كما رأيت في المثالين. أما إن وقع القسم في وسط الكلام جاز أن يعتبر القسم بأن يكون الجواب له، نحو إن أتيتني والله لآتينك، وجاز أن يلغى، نحو إن تأتني والله آتيك. وأما لتفصيل ما ذكر مجملا، نحو الناس سعيد وشقي، أما الذين سعدوا ففي الجنة، وأما الذين شقوا ففي النار. ويجب في جوابها الفاء، وأن يكون الأول سببا للثاني، وأن يحذف فعلها، مع أن الشرط لا بد له من فعل. وذلك ليكون تنبيها على أن المقصود بها حكم الاسم الواقع بعدها، نحو أما زيد فمنطلق، تقديره مهما يكن من شيء فزيد منطلق، فحذف الفعل والجار والمجرور، وأقيم أما مقام مهما، حتى بقي أما فزيد منطلق. ولما لم يناسب دخول حرف الشرط على فاء الجزاء، نقلوا الفاء إلى الجزء الثاني، ووضعوا الجزء الأول بين أما والفاء عوضا عن الفعل المحذوف. ثم ذلك الجزء الأول إن كان صالحا للابتداء فهو مبتدأ كما مر، وإلا فعامله ما يكون بعد الفاء، كأما يوم الجمعة فزيد منطلق. فمنطلق عامل في يوم الجمعة على الظرفية. ئىستىپھامنىڭ ئىككى ھەرپى ھەمزە، بۇ بىر پەسىلدۇر. ئىستىپھامنىڭ ئىككى ھەرپى ھەمزە ۋە ھەلدۇر. بۇ ئىككى ھەرپ ئۈچۈن باردۇر. كالامنىڭكى باش تەرىپى بار. ۋە كىرىدۇ بۇ ئىككىسى جۈملىگە. ئىسمى بولسۇن ئۇ جۈملە. زەيدۇن قائىمۇن دېگەن ئوخشىغان. يا پېئلى بولسۇن. ھەل قامە زەيدۇن دېگەن ئوخشىغان. بۇ ئىككىسىكى كىرىشى پېئلىگە كۆپتۇر. چۈنكى ئىستىپھام پېئىل بىلەن ياخشىدۇر. ۋە گاھا كىرىپ قالىدۇ ھەمزە بىر مۇنچە ئورۇنلاردىكى دۇرۇس بولمايدۇ، ھەلنىڭكى كىرىشى ئۇ ئورۇنلاردا. أزيدا ضربت وأتضرب زيدا وهو أخوك وأزيد عندك أم عمرو أومن كان وأفمن كان وأنتم إذا ما وقع دېگەنلەرگە ئوخشىغان. ۋە ئىشلىتىلمەيدۇ ھەلنى بۇ ئورۇنلاردا. بۇ ئورۇنلاردا ناھايىتى جىق بەھس بار دەيدۇ. بۇ بىر پەسىلدۇر. شەرتنىڭ ھەرپلىرى ئىن، لەۋ، ئەممادۇر. مانا بۇ ھەرپلەر ئۈچۈن باردۇر كالامنىڭكى باش تەرىپى بار. ۋە كىرىدۇ ھەر بىرى بۇ ھەرپلەردىن ئىككى جۈملىگە. ئىككىلىسى ئىككى ئىسىم بولسۇن، يا ئىككى پېئلى بولسۇن، يا ئىككى ئوخشىمايدىغان جۈملە بولسۇن. ئانداق بولغاندىكىن ئىننە ئىستىقبال ئۈچۈندۇر ۋە ئەگەر شەندىكى كىرسىمۇ، بۇ ئىن مازىغا. إن زرتني أكرمتك دېگەن ئوخشىغان. ۋە لەۋ مازى ئۈچۈندۇر ۋە ئەگەر شەندىكى كىرسىمۇ لەۋ مۇزارىغا. لو تزورني أكرمتك دېگەن ئوخشىغان. ۋە لازىم كېلىدۇ بۇ ئىككىسىگە، ئىن بىلەن لەۋگە پېئىل لەپزەن، قانداقكى ئۆتۈپ كەتتى ياكى تەقدىرەن. إن أنت زائري فأنا أكرمك دېگەن ئوخشىغان. بىلگىن شۇنىكى جەزمەن ئىن ئىشلىتىلمەيدۇ بۇ ئىننى مەگەر مەشكۇك ئورۇنلاردا. پەس دېيىلمەيدۇ. آتيك إن طلعت الشمس دېيىلمەيدۇ. بەلكى دېيىلىدۇ. آتيك إذا طلعت الشمس دېيىلىدۇ. ۋە لەۋ ئۇقتۇرىدۇ بۇ لەۋ ئىككىنچى جۈملىنىڭكى يوق ئىكەنلىكىنى ئەۋۋەلقى جۈملىنىڭكى نەپىسىنىڭكى سەۋەبى بىلەن. ئاللا تائالانىڭكى لو كان فيهما آلهة إلا الله لفسدتا دېگەن سۆزىگە ئوخشىغان. ۋە قاچانكى كەلسە قەسەم كالامنىڭ بېشىدا ۋە ئىلگىرى بولسا ئۇ قەسەم شەرتكە ۋاجىپ بولىدۇ شۇكى بولغاي پېئلىكى كىرىدۇ ئۇ پېئىلغا شەرتنىڭ ھەرپى مازى بولغاي لەپزىدە. والله إن أتيتني لأكرمتك دېگەن ئوخشىغان ياكى مەنىدە. والله إن لم تأتني لأهجرتك دېگەن سۆزگە ئوخشىغان. مۇشۇ ۋاقىتتا بولىدۇ، ئىككى جۈملە لەپزىدە جاۋاب بولىدۇ، قەسەم ئۈچۈن ئەمەس، جازا بولمايدۇ، شەرت ئۈچۈن. شۇ جەھەتتە ۋاجىپ بولىدۇ، مانا ئىككىنچى جۈملىدە، ئانداق بىر نېمەسىگە ۋاجىپ بولىدۇ، قەسەمنىڭ جاۋابىدا لامدىن ۋە لامنىڭ ئوخشىشىدىن قانداقكى كۆردۈڭ سەن ئىككى دانە مىسالدا. ئەمما ئەگەر كېلىپ قالسا قەسەم كالامنىڭ ئوتتۇرىسىدا دۇرۇس بولىدۇ شۇكى قاتارغا ئېلىنغان قەسەمنى. شۇنىڭ بىلەنكى بولغاي جاۋاب ئۇ قەسەم ئۈچۈن بولغاي. إن أتيتني والله لآتينك دېگەن ئوخشىغان. ۋە دۇرۇس بولىدۇ شۇكى لەغۋ قىلىنغاي، مانا ئۇ جاۋابتا قەسەمنى. إن تأتني والله آتيك دېگەن ئوخشىغان. ۋە ئەمما بىر نېمەسىنى تەپسىل قىلىش ئۈچۈندۇركى زىكىر قىلىندى، ئۇ نەرسە مۇجمەل بولغان ھالەتتە. الناس سعيد وشقي، أما الذين سعدوا ففي الجنة، وأما الذين شقوا ففي النار دېگەن ئوخشىغان. ۋە ۋاجىپ بولىدۇ شۇ ئەممانىڭكى جاۋابىدا پا. ۋە شۇكى بولغاي ئەۋۋەلقىسى سەۋەب بولغاي ئىككىنچىسى ئۈچۈن. ۋە شۇكى چۈشۈرۈۋېتىلغاي شۇ ئەممانىڭكى پېئلىنى. شۇنىڭ بىلەن تۇرۇقلۇقى جەزمەن شەرت لازىمدۇر شۇ شەرت ئۈچۈن پېئىلدىن. ۋە شۇ تا شۇكى بولغاي شۇ چۈشۈرۈۋېتىش ئاگاھلاندۇرۇش بولغاي شۇنىڭكى جەزمەن مەقسۇت. مانا شۇ پا بىلەن ئىسىمنىڭ ھۆكمىدۇركى، كەلگۈچى ئۇ ئىسىم شۇ پادىن كېيىن. أما زيد فمنطلق دېگەن ئوخشىغان. بۇ گەپنىڭكى تەقدىرى، مهما يكن من شيء فزيد منطلق دۇر. پەس ئاناۋۇ چۈشۈرۈلدى پېئىلنى ۋە جار ۋە مەجرۇرنى ۋە تۇرغۇزۇلدى ئەممانى مەھمانىڭ ئورنىدا، ھەتتاكى قېلىپ قالدى ئەمما فزيد منطلق قېلىپ قالدى. ۋە ئۇ ۋاقىتتاكى مۇناسىپ بولۇۋىدى ھەرپ شەرتنىڭكى كىرىشى جازانىڭكى پاسىغا، يۆتكىدىلەر ئۇلار پانى ئىككىنچى جۈزئىگە. ۋە قويدىلار ئۇلار بىرىنچى جۈزئىنى ئەممانىڭ ئورنىدا، ۋە پانى، پا ئەمما ۋە پانىڭ ئورنىدا. ۋە ئىۋەز بولغان ھالەتتە چۈشۈپ كېتىلگەن پېئىلدىن. ئاندىن كېيىن شۇ جۈزئى ئەۋۋەل، ئەگەر بولسا ئۇ جۈزئى ئەۋۋەل يارىسا ئىپتىدا ئۈچۈن، پەس ئۇ مۇبتىدادۇر، قانداقكى ئۆتتى. ۋە ئەگەر ئۇنداق يارىمىسا، ئۇنىڭكى جۈزئى ئەۋۋەلنىڭ ئامىلى ئاندا بىر نېمە بولىدۇ، پادىن كېيىن بولىدۇ. ئەمما يەۋمەل جۇمئەتى فەزەيدۇن مۇنتەلىقۇن دېگەن ئوخشىغان. ئۇنداق بولغاندىكى فەمۇنتەلىقۇن ئامىلدۇر، يەۋمۇل جۇمئەتىدە زەرپىيەتكە بىنائەن دەيدۇ. بىز ھىدايە نەھۋى دېگەن كىتابنىڭكى ئۈچىنچى قىسمىغا كەلگەنتۇق. ئۈچىنچى قىسىم ھەرپ ئىدى. ھەرپ مانا 17 دانە ئىدى. ئۇ، ئەرەب تىلىنىڭ كالامىدا ھەرپ 17 دانە ئىدى. مانا بۇ 17 دانە ھەرپ يۇقىرىدا شۇنىڭكى بىرىنچىسى، ئىككىنچىسى بولۇپ، يۇقىرىدا 11-سى تۈگەپتۇ. 11 دانە ھەرپ، 11 خىل ھەرپ. ھازىر ئەمدى 12-ھەرپكە كېپتۇق. 12-ھەرپ بولسا ئىستىپھامنىڭ ئىككى دانە ھەرپىدۇر. مانا بۇ ئىستىپھامنىڭكى ئىككى ھەرپىمۇ مانا ھەرپلەرنىڭ قاتارىدا بولۇپ، بۇ ئىككى ھەرپ ھەمزە بىلەن ھەل دەيدۇ ئەمدى. ئەمدى ئىستىپھام. ئىستىپھام دېگەن، پەھمى دېگەن نېمە؟ چۈشىنىش. پەھىمە، يەپھەمۇ دەيدۇ. چۈشەندى دېگەن مەنىدە بولىدۇ. يەنى ئۇنىڭكى رەسمىي بىلگەندىن كېيىن چۈشىنىش بولىدۇ. يەنى بۇ يەردە ئىستىپھالە بابىدىن بولغاندىن كېيىن چۈشىنىشنى تەلەپ قىلىش. يەنى مۇتەكەللىم مۇخاتەپتىن چىقىۋاتقان گەپنىڭكى ئۆزىنىڭكى مەزمۇنىنى بۇ مۇتەكەللىم بىلمىگەندىن كېيىن، مۇخاتەپتىن نېمە قىلىدۇ، ئۇنى بىلىۋېلىشنى تەلەپ قىلىدۇ. يەنى زەيد كەلدىمۇ؟ ياكى پالان ئادەم مانداق ئىشنى قىلدىمۇ يا ئوقۇدىمۇ، ئوقۇمىدىمۇ دېگەن گەپنىڭ ھەممىسى مانا ئاشۇ يەردە ئىستىپھام بار. بۇ ئىستىپھام بولۇپ، مۇتەكەللىم ئاشنىڭ مەزمۇنىدىن كىمدىن سورايدۇ؟ يەنى مۇخاتەپتىن سورايدۇ. بۇ ئىستىپھامنىڭ ھەرپى دەيمىز. بۇ ئىستىپھامنىڭ ھەرپى ھەم ئىككى، بىرسى ھەمزە، يەنە بىرسى ھەلكەن. مانا بۇ ئىككىسى ئۈچۈن كالامنىڭكى بېشى بار. يەنى بۇ ئىككىسى كالامغا كىرىپ قالسا، كالامنىڭكى بېشىدا، شۇ كىرگەن جۈملىنىڭكى بېشىغا كىرىدۇ دەيدۇ. بۇ ئىككىسى جۈملىگە كىرىدۇ. مەيلى ئىسمى بولسۇن، ئەزەيدۇ قائىمۇن دېگەن ئوخشىغان. مانا زەيدۇ قائىمۇن جۈملە ئىسمى بولدى، مانا كىردى ئايا زەيد، ئۆرتىغ جۈملە دېدۇق. ياكى پېئلى بولسۇن. ھەل قامە زەيدۇن دېگەن ئوخشىغان. زەيد تۇردىمۇ دېگەن ئوخشىغان. مانا بۇ قامە زەيدۇنگە پېئلى بولدى. مۇنداق مانا ئىككىلىسى مۇشۇ ئىسمى بولسۇن ياكى جۈملە پېئلى بولسۇن، ھەر ئىككىلىسىگە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. ئەمدى بۇ ئىككىسىكى پېئلىغا كىرىشى كۆپ ئىسمىگە كىرگەندىن. ئىسمىغا ناھايىتى ئاز كىرىدۇ، ئەمما پېئلىغا جىق كىردى. چۈنكى ئىستىپھام قىلىق بىلەن نېمىدۇر ئۇ؟ ياخشىدۇر. چۈنكى قىلىق دېگەن نېمە؟ پېئىل دېگەن بىر ئىشنىڭكى يېڭىدىن پەيدا بولغانلىقىنى ئۇقتۇرىدىغان گەپ. جۈملە ئىسمىيە دېگەن داۋام ۋە سۇبۇتنى بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ ئىسىم داۋام ۋە سۇبۇتنى بىلدۈرگەندىن كېيىن ئۇ داۋاملىق بولۇۋاتقان، ئۇ ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاجرىماي، ئاشۇنداق سابىت، ئاشۇنداق تۇرغان بولغاندىن كېيىن بۇنىڭدىن سوراش بىر ئەقىل ئىگىلىرى بولغان ئىنسانغا لايىق ئەمەس. چۈنكى ھەممە نەرسە بولۇۋاتسا داۋاملىق، داۋاملىق ئۇ نەرسە مۇستەھكەم شۇنداق ھالەتتە تۇرسا، ئەمدى يەنە بۇنى بىلمەپتىمەن دەپ سوراش، بۇ ئوبدان بولمايدۇ. ئەمما پېئىلغىچۇ، پېئىل دېگەن نېمە؟ پېئىل دېگەن ھۇدۇس ۋە تەجەددۇد. يەنى پېئىل دېگەن بىر نەرسىنىڭكى پەيدا بولغانلىقىنى، پەيدا بولۇپ ۋە يېڭىلانغانلىقىنى، يەنى يېڭى-يېڭى مۇشتاق بولغانلىقىنى بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭكى بىر ئىشنىڭكى ئۆزىدە يېڭىدىن پەيدا بولغانلىقىنىڭكى ئۆزىنى بىلمەسلىك ئۇ جىق. ئەمدى يېڭىدىن پەيدا بوپتۇ، داۋاملىق يېڭىلىنىپ تۇرۇپتۇ. بىر ئادەم، مىسال، مۇنداق بولۇپ قالغان بولسا، يەنە بىر ئۆزگىرىپ قېلىشى مۇمكىن، يا ئۇنداق بولماسلىقى مۇمكىن. ئانداق بولغاندا بۇ ئېتىبارى بىلەن بۇ ئىككىسىدىكى جۈملە ئىسمىگە كىرگەندىن جۈملە پېئلىگە كىرگىنى سەل ياخشى دەيدۇ. يەنە ھەمزە بىر مۇنچە ئورۇنلارغا كىرىپ قالىدۇكى، بۇ ئورۇنلاردا ھەلنىڭكى كىرىشى دۇرۇس بولمايدىغان ئورۇنلارغا كىرىدۇ دەيدۇ ئەمدى. مانا ھەل بىلەن ھەمزە ئىككىسىنىڭ ئوتتۇرىدا پەرق شۇ. بۇ يەردە ھەمزە ھەل كىرىش دۇرۇس بولمايدىغان يەرگە كىرىدۇ. يەنى بۇ بۇ ھەمزىنىڭكى كىرىدىغان جايلىرى ناھايىتى جىق دەيدۇ. ھەلنىڭكى نېمە؟ ئاز. مەسىلەن، زەيدەن زەرەبتە ۋە تەزرىبۇ زەيدەن ۋە ھۇۋە ئەخۇكە دېگەن ئوخشىغان. مەسىلەن، ئايا زەيدنى ئۇردۇڭمۇ؟ ۋە يا ئۇرۇۋاتامسەن زەيدنى، ۋە ھالبۇكى ئۇ سېنىڭ بۇرادىرىڭ تۇرسا. ۋە يا زەيد سېنىڭ قېشىڭدىمۇ ياكى ھەمراھىڭمۇ؟ دېگەن ئوخشىغان. يەنە ئاللا تائالانىڭ ئەۋەمەن كانە مەيتەن ياكى ئەفەمەن كانە مەيتەن ۋە يەنە ئەسۇممە ئىزا ما ۋەقەئە دېگەن مۇشۇ سۆزلەرگە ئوخشىغان. مانا بۇ ئورۇنلاردا ھەلنى ئىشلىتىش دۇرۇس بولمايدۇ دەيدۇ. يۇقىرىدا ھەل بىلەن ھەمزىنىڭ ئىككىسىنىڭكى ئىشلىتىدىغان ئورۇننى بىز دېدۇق. ئەمدى بۇ يەردە دېگەن بولغاندىكىن، بۇ يەردە ئەزەيدەن دېگەن گەپنى يا زەيدنى ئۇردۇڭمۇ دېگەن گەپ، بۇ ھېلىقى ئەنىڭكى ئۆزى قانداق يەرگە ئىشلىتىلىدۇ ئەنە؟ ئۇ نەرسىنىڭ زادى مۇقىم ئىكەنلىكىنى بىلىش، يەنى تەيىن، ھېلىقى تەيىننى، مەسىلەن، ئۇنى بىر ئىش قىلىپ، بىر نەرسە بوپتۇ، ئەمما بۇنىڭكى تەيىننى سورايمەن دېگەن يەرگە ئە ئىشلىتىدىغان گەپ. ئايا زەيدنى ئۇردۇڭمۇ دېگەن. ئەمدى بۇ ھېلىقى ئۇرۇشنىڭكى ئۆزىنى بىرسى مۇئەييەن ئىكەنلىكى مەن بىلمىدىم، ئەمما بوپتۇ. ئاندا ئۇ زەيدنى ئۇردۇڭمۇ دېگەن گەپنىڭكى ئۆزىدە ئاشۇ يەردە نەئەم دەپ جاۋاب بېرىدىغان گەپ. مانا بۇ يەردە ھەلنى ئىشلىتىش دۇرۇس ئەمەس. ھەل زەيدەن زەرەبتە. چۈنكى ھەل دېگەن ئۇ ھېلىقى ئا نەرسىنىڭكى بولدىمۇ، بولمىدىمۇ دېگەنلىكىنى سوراش ئۈچۈن بولىدۇ. يەنى ئۇ ھېلىقى بولدىمۇ، بولمىدىمۇ دەپ شەكنىڭكى ئۈستىدە بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنداق ئورۇنلاردا مانا ھەلنى ئىشلىتىش دۇرۇس ئەمەس. بىز ئەمدى يۇقىرىدا ھېلىقى ئە بىلەن ھەمزىنىڭكى قانداق يەردە قانداق ئىشلىتىدىغانلىقىنىڭكى ئۈستىدە توختالغانتۇق. مانا مۇشۇ يەردە جىق بەھسلەر بار دەيدۇ. ما كىتاب قىسقا بولغاندىن كېيىن باشقا گەپنى دېمەيمىز دەيدۇ. بۇ بىر پەسىلدۇر. ئەمدى 13-پەسىلگە كېپتۇق. مانا بۇ 13-پەسىل شەرتنىڭ ھەرپلىرىدۇر. شەرتنىڭ ھەرپلىرى ئىن، لەۋ، ئەممادۇر. يەنە بۇلارغىمۇ يەنە كالامنىڭكى باش تەرىپى بار. يەنى بۇلار كىرىپ قالسىمۇ، كىرگەن كالامنىڭكى ئىچىدىكى شۇ ئەڭ بېشىغا چىقىدۇ دەيدۇ. بېشىدا كېلىدۇ بۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ھەر بىرى بۇ شەرتنىڭ ھەرپلىرىدىن بولغان ھەر بىرى ئىككىلا جۈملىگە كىرىدۇ. مەيلى ئىككىلىسى ئىسمىي بولسۇن، يا پېئلىي بولسۇن، ياكى ئىككىسى ئارىلاش، بىرسى ئىسمىي، يەنە بىرسى پېئلىي، مۇنداق بولسۇن، ئارىلاش بولسۇن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىڭغا نېمە قىلىۋېرىدۇ؟ كىرىۋېرىدۇ دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن ئىن دېگەن ئىستىقبال ئۈچۈندۇر. ۋە ئەگەرچەندىكى بۇ ئىن مازىغا كىرسىمۇ. مازى لەپزىگە كىرسىمۇ، بۇ نېمىگە ئايلاندۇرۇۋاتىدۇ ئۇ مازىنى؟ ئىستىقبالغا. يەنى كېلەچەك، يەنى ھال ئەمەس، ئىستىقبالنى بىلدۈرىدۇ. مەسىلەن، ئىن زۇرتەنى ئەكرەمتۇكە. ئەگەر زىيارەت قىلساڭ سەن مېنى، ئۇلۇغلايمەن سېنى، دەپتۇ. ماشۇ يەردە زۇرتە دېگەن گەپ بۇ مازى. ئەكرەمتۇ دېگەن نېمە؟ مازى. مانا مۇشۇنداق ئىككىلىسى مازى بولسىمۇ، بۇ ئىن كىرگەنلىك سەۋەبتىن لەپزىدە مازى بولغان بىلەن مەنىدە نېمە ئۇ؟ ئىستىقبال. يەنى مۇزارى ئىستىقبال. ئانداق بولغاندىن كېيىن ئەگەر زىيارەت قىلساڭ، ئەگەر زىيارەت قىلدىڭ مېنى، ئۇلۇغلىدىم مەن سېنى دەپ مەنە ئېيتمايمىز. نېمە دەيمىز ئۇنى؟ قىلساڭ، يەنى بۇنىڭدىن كېيىن قىلساڭ دەپ. ۋە لەۋ مازى ئۈچۈن بولىدۇ، ئەگەرچەندىكى بۇ لەۋ مۇزارى كىرىپ قالسىمۇ. مۇزارى لەپزى كىرىپ قالسىمۇ، بۇ نېمە ئۈچۈن بولىدۇ؟ مازى ئۈچۈن بولىدۇ دەيدۇ. لەۋ تەزۇرۇنى ئەكرەمتۇكە. ئەگەر زىيارەت قىلغان بولساڭ ئىدى، سەن مېنى، ئۇلۇغلايتتىم مەن سېنى دەيدۇ. يەنى ئەگەر زىيارەت قىلغان بولساڭ ئىدىڭ دېگەن، زىيارەت قىلساڭ، يەنى قىلساڭ دەپ ھېلىقى مۇستەقبەل مەنىسى ئەمەس. ئەگەر زىيارەت قىلغان بولساڭ ئىدىڭ. ئىدىڭ دېگەن نېمە؟ ئۆتكەنكى زاماندا دېگەن گەپ. ئۆتكەنكى زاماندا مېنى زىيارەت قىلغان بولساڭ ئىدىڭ، يەنى تۈنۈگۈن يا ئۈلۈشكۈن، مەن سېنىچۇ ئۇلۇغلايتتىم دەپتۇ ئەنە. لەپزىدە مۇزارى بولسىمۇ، مەنىدە نېمە ئۇ؟ مازىغىچۇ ئايلاندۇرۇۋاتىدۇ دەيدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىن بىلەن لەۋگە پېئىل لازىم كېلىدۇ لەپزەن. يەنى ئوچۇق ئاشكارا بۇ ئىككىسىگە ياندىشىپ پېئىلنىڭ كىرىشى نېمە؟ ۋاجىپ. قانداقكى مىسالدا ئۆتتى، ياكى تەقدىرەن. ياكى ئۇ ئىندىن كېيىن يا لەۋدىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى پېئىل بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پېئىل لەپزەن بولمىغان بىلەن مەنىدە پېئىلچۇ بار دەيمىز. مەسىلەن، إن أنت زائري فأنا أكرمتك دېگەن ئوخشىغان. ئەگەر سەن مېنى زىيارەت قىلغۇچى بولساڭ ئىدى، مەن